مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس سأقدم لكم متى نستعمل إذا متى نستعمل بعض الكلمات. فقد طلب مني العديد في التعليقات أن نتكلم عن متى نستعمل alors que وaprès du وما إلى غير ذلك. إذا مشاهدينا الكرام، في هذا الدرس سأقدم لكم شرح بسيط لمتى نستعمل alors que بينما près du بالقرب من ni l'un ni l'autre لا هذا ولا ذاك و à côté de là à côté de قرب ال ouvert sur هو مفتوح على ouvert sur و en face de أمام ال en face de و près de là بالقرب من. إذا المشاهدين الكرام، من الصعب بمكان أن تقوم بترجمة هذه الكلمات أو هذه العبارات، وأيضا أن تركبها في جمل على هذا النسق. إذا سأحاول أن أشرح لكم وسأبسط الدرس، وأنتم اكتبوا في التعليق هل الدرس بسيط أو هل الدرس جميل أو هل الشرح جميل. إذا أجيبوا عن هذه الأسئلة في التعليق كي أعرف مدى أهمية هذا الدرس. إذا سأبدأ الدرس على بركة الله. إذا تطبيق اللغة الفرنسية، المستوى المتوسط، الدرس 58. إذا تطبيق اللغة الفرنسية، أي هذا الفيديو أو هذا الدرس ضمن قائمة تطبيق اللغة الفرنسية. إذا سأبدأ الدرس على بركة الله. alors que بينما hier j'ai vu des oiseaux alors que j'étais assis là. Hier j'ai vu des oiseaux alors que j'étais assis là. hier أمس j'ai vu رأيت des oiseaux الطيور alors que بينما j'étais assis là كنت جالسا هناك. إذا مشاهدينا الكرام، هنا alors que تعني بينما. استعملنا alors que لنربط بين جملتين. الجملة الأولى hier j'ai vu des oiseaux. إذا قلنا hier j'ai vu des oiseaux فالجملة صحيحة. أمس رأيت الطيور، يعني حتى وإن لم نضف لها شيء فإن الجملة صحيحة. وأيضا j'étais assis là كنت جالسا هناك، أيضا الجملة صحيحة حتى وإن لم نضف لها شيء، جملة صحيحة. وهنا ربطنا بين جملتين alors que hier j'ai vu des oiseaux. hier j'ai vu des oiseaux أمس رأيت الطيور alors que j'étais assis là بينما كنت جالسا هناك لا. إذن hier أمس، لذلك قمنا بتصريف الفعل vouloir للماضي j'ai vu hier j'ai vu إذن يمكنكم أن تعيدوا الجمل. ضعوا pause وأعيد معي نطق الجملة. مثلا hier j'ai vu des oiseaux alors que j'étais assis là. أشير فقط بالنسبة لمن طلب الدروس مكتوبة، طلب العديد الدروس مكتوبة، فستجدونها على الموقع www.francefacile.fr، وهذا الرابط أو رابط الموقع ستجدونه في التعليق. في أول التعليق ستجدون رابط الموقع، وأيضا في خانة الوصف. près du بالقرب من، près du بالقرب من. j'habite
près de l'hôpital. أعيش بالقرب من المستشفى. إذا استعملت près de أي بالقرب، وحاولت أن أضعها في جملة واحدة. إذا près de. إذا j'habite أسكن الآن، أسكن أو أعيش، أسكن أو أعيش près de بالقرب l'hôpital المستشفى، l'hôpital المستشفى. إذا j'habite près de l'hôpital أعيش بالقرب من المستشفى. إذا يمكنكم أن تعيدوا معي الجملة. ضع بوز أو ضعي بوز وأعيدوا معي الجملة. j'habite près de l'hôpital. j'habite près de l'hôpital. أو يمكن أن نقول près du. j'habite près du château d'eau. j'habite près du château d'eau. أعيش بالقرب من برج المياه. إذن j'habite près du château d'eau. أعيش بالقرب من برج المياه. لماذا استعملنا du؟ في الحالة الأولى استعملنا de. j'habite près de l'hôpital. هنا j'habite près du château d'eau، لأن du تعني de le château d'eau. j'habite près de le château d'eau. ولأن de le غير موجودة في اللغة الفرنسية، عبارة غير صحيحة. de le لذلك نستعمل مكانها du. près du، ولا نقول près de le. إذن j'habite أسكن près du بالقرب من château d'eau أسكن أو أعيش، والأقرب هي أسكن. j'habite près du château d'eau برج المياه. château برج d'eau المياه. إذن الآن سأمر إلى ni l'un ni l'autre. ni l'un ni l'autre. لا هذا ولا ذاك. لا هذا ولا ذاك. إذن tu ne veux ni l'un ni l'autre. pourquoi؟ إذن أولا سأشرح لكم لتعرفوا فقط أن ni تعني لا، وني الثانية تعني ولا. إذن ني تعني لا ولا. إذن سأقوم بترجمة الجملة وبعد ذلك سأشرح لكم بشكل مبسط. إذن tu ne veux لا تريد، ni l'un لا هذا، ni l'autre ولا ذاك. pourquoi؟ لماذا؟ pourquoi لماذا؟ tu ne veux ni l'un ni l'autre. pourquoi لا تريد لا هذا ولا ذاك؟ لماذا؟ إذن قلنا ni تعني لا ولا. إذن يمكن أن نقول هنا ni تعني أيضا لا ولا. إذن l'un l'autre. l'un l'autre. l'un هذا l'autre ذلك الآخر. l'autre الآخر. إذن tu ne veux لا تريد. إذن ne veux pas. يمكن أن نقول tu ne veux pas. tu ne veux pas لا تريد. tu ne veux pas لا تريد. إذن هنا ne تعني لا أيضا. ne pas تعني لا ليس لم. pourquoi؟ هنا pourquoi تعني لماذا. إذن كسؤال pourquoi؟ لماذا لا تريد لا هذا ولا ذاك؟ tu ne veux ni l'un ni l'autre. pourquoi؟ tu ne veux ni l'un ni l'autre. pourquoi؟ لا تريد لا هذا ولا ذاك. لماذا؟ إذن يمكنكم أن تضعوا بوز وتعيدوا معي الجملة. tu ne veux ni l'un ni l'autre. tu ne veux ni l'un ni l'autre. pourquoi؟ tu ne veux ni l'un ni l'autre. pourquoi؟ الآن سأمر إلى à côté de la. à côté de la قرب
ال. Le supermarché est à côté de la piscine. Le supermarché est à côté de la piscine. السوق الممتاز هو قرب المسبح. إذن le supermarché est à côté de la piscine. هنا نتكلم عن à côté de la. هو قرب المسبح. Le supermarché. لماذا ترجمنا supermarché سوق ممتاز؟ إذن لأن super ممتاز marché السوق إذن le supermarché أي السوق الممتاز. إذن le supermarché السوق الممتاز est à côté de la piscine. À côté de هو قرب la piscine المسبح. أو يمكن أن تقول la piscine est à côté du supermarché. لاحظوا معي سنضع supermarché مكان la piscine. إذن la piscine est à côté de le supermarché. لا نقول de le. دائما عندما تلتقي de و le نضع مكانهما du. À côté du supermarché. يعني لا نقول de le supermarché. إذا كانت de ولا أو de وإل apostrophe نتركها على حالها. إذا كانت de le نضع مكانها du لأن de le غير موجودة في اللغة الفرنسية. إذن la piscine est à côté du supermarché. إذن يمكن أن تغير وأنتم اكتبوا في التعليق أو في مذكرة اكتبوا يعني مثلا la mosquée est à côté de l'école est à côté de la mosquée مثلا. اكتب جملتين في التعليق. حاول أن تضع دائما الاسم الأول في الأخير والاسم الأخير في الأول. غير في مكان الأسماء. الآن سأمر إلى العبارة التالية. est ouvert sur هو مفتوح على. est ouvert sur هو مفتوح على. le livre du professeur est ouvert sur le bureau. Le livre du professeur est ouvert sur le bureau. كتاب المعلم هو مفتوح على المكتب. Le livre du professeur est ouvert sur le bureau. كتاب المعلم هو مفتوح على المكتب. إذن le livre الكتاب. Le livre du professeur كتاب المعلم est ouvert sur. هذه العبارة تستعمل كثيرا. إذن le bureau المكتب. يمكن أن نحذف professeur ونقول le livre est ouvert sur le bureau. أو نقول le cahier est ouvert sur le bureau. Le cahier est ouvert sur le bureau. الدفتر مفتوح على المكتب. Le cahier est ouvert sur le bureau. الآن سأمر إلى en face de أمام ال. en face de أمام ال. La gare est juste en face des magasins. La gare est juste en face des magasins. تقع محطة القطار أمام المحلات التجارية مباشرة.
إذن en face des أمام ال la gare est juste. La gare est juste en face des magasins. La gare المحطة إذن la gare est juste en face des magasins. تقع محطة القطار أمام مجازن المحلات. مجازن يمكن أن نعيد المحلات التجارية مباشرة سنحذفها مباشرة. إذن en face des أمام ال la gare est juste en face des magasins en face des لأن هنا وضعنا S. إذا حذفنا S نقول en face de en face de. يمكننا أن نحمل la gare ونضعها مكان magasin. Le magasin est juste en face de la gare. De la gare. Le magasin est juste en face. Est juste. إذن est juste يمكن أن نقول مباشرة أو يمكن أن لا نضع مباشرة. إذن le magasin est juste en face de la gare. إذن لم أشرح لكم près de la قلت لكم près de le و près du ولم أشرح لكم près de la. إذن سأعطيكم مثال مثلا près de la بالقرب من ma maison se trouve près de la mosquée. Ma maison se trouve près de la mosquée. بيتي يتواجد بالقرب من المسجد. إذن ma maison بيتي se trouve يتواجد près de بالقرب من mosquée المسجد. إذن ma maison se trouve أي بيتي يتواجد près de la mosquée أي المسجد. La mosquée المسجد. إذن ma maison se trouve près de la mosquée. Ma maison se trouve près de la mosquée. بيتي يتواجد بالقرب من المسجد. إذن قلنا près de la. وإذا قلنا ma maison se trouve près de l'école سنضع L apostrophe ونكتب école. École. إذن ma maison se trouve près de l'école. وإذا أردنا أن نقول le café مثلا près سنضع مكان école le café. إذن ma maison se trouve près de le café. لاحظوا أن de le غير موجودة في اللغة الفرنسية لذلك سنستعمل du. إذن près du café. Près du café. Ma maison se trouve près du café. إذن سأقرأ الجمل التي قمت بتركيبها. إذن الدرس 58. Alors que بينما hier j'ai vu des oiseaux alors que j'étais assis là. Près du بالقرب من j'habite près de l'hôpital. J'habite près de l'hôpital. Ou j'habite près du château d'eau. Ni l'un ni l'autre. Ni l'un ni l'autre. لا هذا ولا ذاك. Tu ne veux ni l'un ni l'autre. Pourquoi? Tu ne veux ni l'un ni l'autre. Pourquoi? À côté de là, قرب ال, le supermarché est à côté de la piscine. À côté de là, قرب ال, le supermarché est à côté de la piscine. Est ouvert sur, هو مفتوح على. Est ouvert sur. Le livre du professeur est ouvert sur le bureau. Le livre du professeur est ouvert sur le bureau. En face des, أمام ال, la gare est juste en face des magasins. La gare est juste en face des magasins. Près de là, près de là بالقرب من, ma maison se trouve près du café, ou près de l'école, ou près de la mosquée.
إذا مشاهدينا الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة هذا الفيديو مع الأصدقاء والأحباب عبر الواتساب أو الفيسبوك أو تويتر بالضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة. وأيضا مشاهدينا الكرام يمكنكم أن تجدوا الدرس مكتوب في الموقع www.francefacile.fr، وهذا الرابط موجود في أسفل الفيديو، ويمكنكم الضغط على علامة التجه على الفيديو على الجهة اليسرى، وستجدون مباشرة في الخانة الأولى رابط الموقع، اضغطوا عليه وستجدون الموقع إن شاء الله. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقائنا آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.